واجہ القصہ۔ نی ہمشیں واجہ داستان ہژدہم۔ آیگ امیر حمزہ چہ مدائن و گرگ لندہور و اولاد مرزبان و برگ پیش امیر حمزہ و بند کنگ امیر حمزہ، آئی چہ ملاقات کنگ امیر و نوشیروان بن کباد۔ گوشی راویان اخبار واجہ چو تعریف کننتیں کہ امیر وقت کہ صحت کلی حاصلی کت، شعبان شاہ و لندہورا آشتی دات و آئی گوں بنہایت بعد لندہور چہ سرندیپا چہ گوست و جے پور و ہم گوں لندہورا آشتی کت و واجہ ودمتا وشی کتنت و زہریشانی برطرف بی۔ ہر دوئیں ہمراہ وتی زرتاں، اورنگ و کورنگ و شاہزادگان لکھنو ہم ہمراہ زرتاں دی بہ طالع سعد وشیں ساعتے بہ وقت میمون و تمام لشکر سوار بیتاں کوچ کت۔ راہ مدائن واجہ پیش گپت۔ بعد چہ چند روچ بہ کنار دریا رستاں۔ پورا شکل کہ چہ جانب لندہور راہدار بیتگا پیش ات، بہ پاد امیر حمزہ کپت و شرط مہمان نوازی بہ جا آورت۔ بعد امیر حمزہ گوں تمام لشکر ماں کشتی ء نشت۔ بعد چہ مدتے بہ خشکی ء رستاں۔ ہر روچ منازل و مراحل طے کنان کت، لیکن شاہ نوشیروان یا گوارزتکے ہست، آئی نام ات اولاد مرزبان، نام آئی است۔ شاہزادہ شہر نیستان بیتگ ات و شاہ مہرنگار ہم اول با آئی واسطہ نامزد کتگ بیتگ ات۔ چونکہ اولاد چہ گستما اشکتگ کہ حمزہ زہری داتہ، بختکی ملاقات کو و خواہش دامادی شاہی کت۔ بختکا گوا دگدگہ بہ وتا راہ مدے کہ ترا داماد پادشاہ کنوں و سوار بیت و وت بہ بارگاہ رسینت کہ پادشاہ گوشت کہ اے خسرو و عادل، دکتر من منزل نگاہ دارگ باعث زحمت و خطرناکے، مزنیں خطرے ہستیں، بہ اے کہ واسطہ ہر روچ چہ پہلواناں لشکر کشی من کنگا۔ خاطر شاہ کہ آسودہ بہ بی، شما ہم چہ اولا مہرنگار با اولاد مرزبانا نامزد کتہ بیتہ۔ امیر حمزہ ہنو مہ جہانا نئے، اگر شاہ حکم بدن، اولاد مرزبانا بہ بطلبے، یعنی بلوٹانے مہرنگارا با آئیا بدئے۔ شاہ گوشت، اگر ہم امیر حمزہ بیتیں، چہ جوابی بدوں؟ بختکا گوا آ وقت پادشاہ بگوشے کہ من اشکتہ گستم بہ تو زہری داتہ۔ خبر مرگ تئی آورتہ، چون مہرنگار اولا نامزد اولاد مرزبانانی بیتہ۔ چہ اے سبب با آئیا داتوں۔ شاہ گوشت، باز شریں۔ طلبی کو آئی لوٹائینتی۔ بختک سوار بیت، وت گوں با اولاد رسینت کہ آئیا گوں بازیں احترامے تمام مدائن آورت، بنائے عروسی ایر کو۔ چو مہرنگار چہ اے ہبری اشکو گریوگ و زاری پیش گپت۔ در ماتم امیر حمزہ نشتگ، شاہ دستور دات کہ آئیا بہ نفقہ اولاد مرزبانا در بیارن، لیکن مہرنگار ناچار 6 ماہ چہ اولادا مہلتی لوٹے کہ در نزدیکی مدائن فرود ہمودا اتکاں وتی مناں وتی اردوگاہ جت۔ در ہمے 6 ماہ اگر امیر حمزہ نیاتک، آ وقت اختیار گوں آئییں، ہر جا کہ بلوٹی آئیا ببارتیں۔ اولاد مرزبانا قبول کت و در 3 پرسنگی مدائن خیمہ برپا کت و منتظر بو۔ گوزگ 6 ماہ بیت۔ بعد چہ چند روچ امیر حمزہ ہم در 5 پرسکی مدائن فرود اتک۔ عمر امیہ گوشت، اے دوست، برو خبر مہرنگار چہ مدائن بیار۔ عمر امیہ روان بیت، چون پہ 3 پرسکی مدائن رسے، دیتی کہ سپاہے اودا اردو جتا، اردوگاہے جتگے، اردو جتا۔ چہ یکے جست کو کہ اے کجام سپاہ ہستیں؟ و آئی گوشت کہ اے سپاہ اولاد مرزبان زامات شاہ ہپت کشور ہستیں۔ عمر امیہ گوشت کہ پادشاہ مگہ چینچو دوتک داری؟ گوشت یک دخترے داری، مہرنگار نام آئی ہستیں کہ حمزہ داتا بیتا۔ چون پادشاہ اشکتہ کہ امیر حمزہ رستم ءَ بہ زہر ہلاہل کشتہ، وتی جنکی بہ اولاد مرزبان ءَ داتہ۔ عمر امیہ تمام کیفیت معلوم کت، وتارا بہ صورت یک قلندرے درویشے اڈی کو، بہ یک چمے بہ ہم جنک، یک چمے وتی کوری کو بہ باغ مہرنگارا، مہ کرا حوضہ آپے اوشتات۔ دیت کہ خواجہ سرا مہرنگار ءَ آپتابی بہ دست گپتگ، بہ آپ برگ واسطہ اتکا۔ چون خواجہ سرا نزدیک عمر امیہ رسید، عمر امیہ آئی سلام کت و گوشتی، اے نیک بخت صالح، کمکے صبر کن، گوں تو یہ حکایت من ہستیں۔ اگر گوش بدارے، بگوشوں۔ خواجہ اوشتات، گوشتی، چے گوشے؟ گوشتی، منا گندگ ءَ یک چمے منی درد من کنگے، یک سالے بیتیں کہ ہچ من نگندگوں، ہرچی مداوا اوں کتا علاج نبیتہ۔ مرچی یک طبیب خازکیں شریں ملاقات اوں کتا، بہ منی گوشتہ، اے درویش، اگر آپتابہ طلا جاہے پیدا کتئے، ہپت رندہ بہ چما وتیگا بموشی، ہپت قدم بہ طرف راست و ہپت قدم بہ طرف چپ بروئے، دعا بوانئے، در ہما زمانہ چم تئی شر بی۔ در دل تکا خیالوں کتگ کہ در سپاہ شاہزادہ اولاد بروں، شاید چشیں آپتابے بگندوں۔ ہنو چونکہ بحمدللہ در دست تو دیتوں، التماس کنوں کہ بہ رضای خدا و صدقہ سر وتی ای آپتابہ زر یک ساعتے بہ من بدے تا بہ چما وتیگا بموشونی، پدا بہ توئی دیوں تا ترا ثوابے مزنیں رسی و بہ جوان مردی ءَ تئیگا چم منی شر ببیتیں۔ خواجہ سرا ءَ گوشت، بگر ای آپتابہ زرا، اگر چم تئی شر بی، باز شریں۔ اشی گوشت و آپتابہ طلائی بہ دست عمر امیہ دات۔ عمر امیہ آپتابہ گپت، ہپت رندہ وتی چم سرا مشتی و بہ خواجہ سرائی گوشت، سئے و چار چند تا، سئے و چار چینچو بینتیں؟ خواجہ ءَ گوشت، ہپت۔ عمر امیہ ءَ گوشت، آپتابہ طلا چہ دست رپت۔ اشی گوشت، بہ طرف دست راست تتک، بہ طرف دست راست تتک و چہ نظرا چہ غیب بیت۔ خواجہ سرا حیران ماند۔ اے خبر بہ مہرنگارا رسینتی۔ مہرنگارا داتی، مہرنگارا بہ فراست دریافت کہ اے کار، کار عمر امیہ ہستیں، بجز آئی کسی اے کارا نتونتیں بکن۔ پس مہرنگارا ملازمان وتی دیم داتاں، در بازارا بروئے، ہر مردے بہ صورت قلندر بگندے، قد و قامت ایشیا شما دیت، آئیا منی کرا بیاری۔ عمر امیہ در بازارا اوشتاتہ بیتہ، کسان مہرنگارے کہ در طلب آئی شواز آئی رپتگتاں، عمر امیہ رپتگ بیتگتاں، آئی ءَ گپت آورت و مہرنگار ءَ خبر کت کہ یک قلندرے ما گپتہ، بہ درا اوشتاتہ۔ مہرنگار چہ پشت سرا پردہ نظری کو، دیتی کہ عمر امیہ ہستیں و آئی طلبت لوٹائینتی۔ عمر امیہ داخل بیت۔ چون نظر بہ شاہزادگ ءَ کپت، سلامی کت۔ مہرنگار ءَ جواب سلام دات۔ گوشتی، اے قلندر، بیا کہ گوں تو کارے من ہستیں۔ عمر امیہ نزدیک ات، مہرنگار ءَ جست کت کہ راست بگو، امیر حمزہ زندہ ہستیں؟ عمر امیہ گوشت، اے شاہزادہ، چے من گوشگا امیر حمزہ زندگ و سلامت ہستیں، در 5 پرسکی شہر و لشکرا فرود اتکا و منا بہ جہت خبر واسطہ دیم دات۔ مہرنگارا گوشت، منا یاد کنتیں؟ عمر امیہ گوشت، شپ و روچ در یاد تویں۔ مہرنگارا گوشت، گستم بدبختا مرگ امیر بہ جہت منی پتی حال داتا۔ نوشیروانا گوشتہ کہ من امیر حمزہ زہر داتا و آئی مرتہ۔ چہ اے سبب من ماتم امیر حمزہ داشتہ کہ تا اے زمان بہ گریہ و زاری گوازینتگوں و اے بختک بد کردار شاہی فریب داتگ کہ جنک من لوگا دارگ سکیں مزن خطر عظیمی ہستیں۔ امیر حمزہ ہم کہ چہ جہانا رپتہ، ہنو آئیا بہ اولاد مرزبانی بدے۔ شاہا منا بہ عقد آ ناپاک در کتہ۔ من پس چہ عقد آئی 6 ماہ مہلت لوٹتہ۔ بعد چہ 6 ماہ اگر حمزہ نیاتک، تو منا بہ شہرا وتیگا ببر۔ چہ اے وعدہ 5 ماہ و نیم گوستہ۔ 15 روچ دگہ منتہ۔ ہنو بہ خدا راست بگوش کہ امیر حمزہ زندہ ہستیں یا نہ؟ عمر امیہ سوگند بہ رب کعبہ معظمہ وارت کہ امیر حمزہ زندہ و سلامت ہستیں و در یاد تو روچا شپ و شپا روچ کنتیں۔ مہرنگار خوشحال بیت۔ چہ خوشحالیا چو گل پیما لگے واجہ شگفتہ بیت واجہ۔ رنگ زعفرانی آئی مبدل بیت، یعنی شر بیت۔ خبر بہ اولادا رسینت کہ مہرنگار گوں یک قلندری در حال گفتگو امیر حمزہ ہستیں و لوٹی ہمراہ قلندر بروتیں۔ اولاد حیران بیت و فی الحال پاد ات بہ جانب خیمہ مہرنگار روان بیت۔ خبر بہ مہرنگار رسیں کہ اولاد ہنو بہ گندگ قلندر مایگیں۔ عمر امیہ تبدیل وتی صورت کو، وتارا بہ صورت تاجرے دری کو کہ شاہزادہ مہرنگارا درشتی کت کہ بہ مہلت 6 ماہ چہ من قرض گپتہ بیتہ۔ حال آ کہ یک سالے رپتہ، ہنو مبلغ منیگا وامان بدے، اگہ زر پیش شما نیستیں، چہ شوہرا وتیا بگر منا بدے۔ در ہمے گفتگو اتاں کہ اولاد وتا رسینت، دیت کہ مہرنگار گوں مرد تاجرے ریش سپیتے نشتہ۔ تاجر با آئیا درشتی من کنگ۔ چون عمر امیہ اولاد دیت، دستی من دامن آئیا جت، گوشتی، اے شاہ، 50,000 سکہ زر چہ شاہزادہ من لوٹوں، اگر بدئے، بدئے، وگرنہ من چہ آئی وتی جندا چہ گروں۔ وعدہ آئی گوں من چو بیتہ کہ ہر وقت آئی مردین بیایتیں، ہما ساعت قرضا منی واما بداں۔ اولاد نظر بہ جانب مہرنگار کت، گوشتی، راست گوشی؟ مہرنگار گوشت، چون کہ من در لوگ پت بیتگوں، 50,000 تنگہ وت منا زروں گپتہ، چہ اے تاجرا گپتہ بیتہ۔ بہ وعدہ اگر تونے با آئی بدے و الا اسباب آئیگا پدا پس دوں۔ اولاد گوشت، زرا من دوں۔ ہما زمان، ہما ٹائم اولاد 50,000 سکہ زر لوٹائیں تسلیم عمر امیہ کو و چہ وتی آیگا چہ پشومان بیت۔ عمر امیہ زر گپتنت و وتارا چہ در بارگاہ گپت و بہ در بارگاہ رسینت، بہ جانب بارگاہ اولاد روان بیت۔ دیتی کہ بازی کنان بازیگران بہ خدمت اولاد ما روگاں۔ عمر امیہ چون اے کہ دیتنتی، وتارا بہ صورت بازیگرانی در کو، وتارا در میانا اشانیگا دوری دا۔ بازیگران چون کہ سر و ریش عمر امیہ دیت، گوشت کہ ہپت پشت اے مرد بازیگرے بیتہ و ہمے پیما کہ من گردن عمر امیہ ڈولی، گوشی من گردن عمر امیہ دور دا، گوشتی رئیس، ما اشیا وتی رئیس کنیں، مئے رئیس کل نہ آ۔ طائفہ ما تو ببے۔ بعد چہ آئی نزد اولاد رفتن کہ اولادا خبر کت کہ بازیگران عجیب رستہ کہ اولاد آہاں بلوٹی۔ عمر امیہ ہے سٹی جاہ دیما، سٹی جاہ دیما، ملکی واہ دیما، ملکی واہ دیما۔ واجہ ملکی جاہ کہ تمام بازیگران ہنچو وتی من ہنچیں بازی کتی کہ اے دیم آ دیم تابی و بہ دور وت ترت و اولاد حیران بیت و ہمے پیما کہ پراوان بخشش، پراوان بائی کت تا شب رست۔ عمر امیہ گو اے شاہ، اے بازی کہ دیتے، اگر بفرمائے یا مردمے چہ دارا ما اڈ کنوں، 110 گز آئی درازی بی، آ ہم مردمے داری بازیان درکاری۔ تا ہمے پیما چم پلک ندی، آسمان چی رنگ ندی۔ اولادا گوشت، زوت بہ۔ عمر امیہ چہ بارگاہ ڈنا رفت۔ وتارا بہ اردو ءَ رسینتی۔ لندہور بن سعدان شاہی گوشت کہ زوت سلاح بپوش و ہمراہ من بیا۔ لندہور ءَ گوشت کہ امیر ءَ خبر کنیں۔ عمر امیہ گوشت، حاجت نیست، ہمے زمان حاجت نہ تو امیر ءَ حال دے۔ ہنی پدا ترین۔ لندہور ہمراہ عمر امیہ روان بیت۔ چون نزدیک بارگاہ اولاد مرزبان رستن، عمر امیہ گوشت، اولاد، من لوٹگا جنک ہپت کشورے تماماً۔ بہ لندہوری گوشت، گوشتی من ہمراہ بازیگراں نزد آئی رپتگوں، بازیاں کتگوں، وعدہ اوں با آئی کتگ کہ یہ مردمے داری من اڈ کنوں و آئی بازی کنتیں۔ کارنی ہچ گاہ چیزی ندیتہ۔ ہنو من ترا بہ جامہ توکا، گودی توکا پیچوں پہ تو چادری توکا و ترا چو سبکاں آدمے داری اڈ کنوں۔ دیما من ترا بروں۔ بگوش کہ اے مردم چوبی سلام کن، تو سلامی بکن و آئیا بگر بزیری۔ بعد من و تو وت آئیا زیرین و کاریں ادا امیر کرا۔ لندہور ءَ قبول کت۔ عمر امیہ ءَ بہ جامہ پیچت واجہ کئے لندہور و اولاد منتظر بازیگر نشتہ بیتہ کہ آئی خبر کت کہ بازیگر گوں یا مردمے داری بہ دربارگاہ حاضر ہستیں۔ اولاد مرزبانی طلب کو۔ عمر امیہ گوں لندہور داخل بیتہ۔ اول چند رندا جستی جا اے دیما، سٹکی جا آ دیما، گلانٹی وا اے دیما، واجہ آ دیما ملکی جا، چونکہ سر لندہور رفت، تاکہ وتارا با اے دیما دور دا۔ لندہور انچو دراج دراج واپینتی۔ بعد چہ آئیا اچ چیرا گوشتی، اے آدم داری چوبی، شاہ سلام کن۔ لندہور بہ بہانہ سلام کمر آئی گپتی، چستی کو۔ عمر امیہ نعرہ جت کہ من و عمر امیہ و اے ہم لندہور بن سعدان شاہ پادشاہ ہند ہستیں۔ ہنو ما اولاد چہ نزد حمزہ شیر شکاری من برگیں۔ اشی گوشت راست سرای پیش گپت۔ چون لشکر اولاد چہ اے آواز اشکت، تمام خوف مان جانا کپت، تتکن درو۔ بلا فاصلہ وترا بہ نوشیروان خبر کو کہ اولاد مرزبان عمر امیہ لندہور گپتہ۔ چہ طرف چون مہرنگار خبر دا، پلال من شہرا ات، در محل وتیگ اوشتا منتظر آیگ امیر حمزہ پہلوان بیت، لیکن چونکہ لندہور اولاد پیش امیر حمزہ آورت، پہلوان گوشت، اے مرد کئیں؟ عمر امیہ گوشت، اے زامات شاہ ہپت کشور ہستیں۔ امیر حمزہ گوشت، چی من گوشگے؟ عمر امیہ تمام کیفیت روگ وتی من پیش مہرنگار و گرگ اولاد مرزبان بہ صورت بازیگری یک یک تعریف کو۔ پہلوان ءَ گوشت کہ اولاد ءَ حبس کنیں۔ روچ بعد امیر حمزہ کوچ کو بہ شہر مدائن درات۔ نوشیروان ءَ خبر کت کہ امیر حمزہ نزدیک رستہ، شاہ استقبال کت و چونکہ امیر حمزہ چون شاہی دیت چہ اسپا پیادہ بیت، شاہ ہم واجہ پیادہ بیت۔ پہلوان بہ پای شاہ کپت، شاہ امیر حمزہ ماں کرا گپت، بہ دست وت بہ جملہ گردان عرب خلعتی دات۔ گوشتی، یا امیر، من خبر مرگ شما چہ گستما اشکتہ، باز افسوس وارتوں۔ گستما ہم ملک وتیگا من ڈنا کتہ۔ امیر حمزہ گوشت، ہنچش انت کہ تو گوشے، شاہ گوشے۔ پس شاہ بہ بارگاہ رفت، بہ تخت پادشاہی نشت۔ امیر حمزہ بہ کرسی جوان پہلوانی نشت۔ ورگ آرت، وارت و چست کو۔ ساکیان ہم واجہ ہر پیما واجہ ساکیان ساز جت و مطربان خوش آوازان گانا جت، چنگ و تاپ توپ جت۔ شاہ 40 روچ گوں امیران ماں عیش نشتن۔ مہرنگار ہم شادمانی کت و تمام ارکان دولت بہ مہمانی لوٹائینتنت۔ چندین مال صدقہ دات کہ در مدائن ہچ فقیرے نماند۔ روچ دگہ نوشیروان در بارگاہ وتی ات و بختگا مشورتی کو کہ چون امیر حمزہ پیشنہاد کار خیر کتہ، چہ جواب بدوں؟ بختگا گوا کہ شاہ صریحاً بفرمائے کہ من گوں تو عہد کتہ کہ اگر سر لندہورا بیارے، جنکا وتیگا پہ تو دیوں۔ تو لندہور زندہ آرتہ، ہنو سر لندہورا بہ من بدے، من ہم مہرنگارا بہ تو دیوں۔ امیر حمزہ ہرگز سر لندہورا نیاری، ندانتے۔ تو ہم جنک آئیا مدے۔ نوشیروان ءَ گوشت، وشیں راہے داتگ۔ چون روچ دگہ بیت، پہلوان در بارگاہ شاہ ات، در عیش نشاط نشتن۔ پس حمزہ بہ جانب عمر امیہ اشارہ کت کہ التماس کار خیر بکن۔ عمر امیہ جام مراد بہ دست گپت، بہ یک زانوے اوشتات۔ شاہ گوشت، اے عمر امیہ، چی لوٹے؟ گوشتی، الوعدہ و وفا۔ امیر حمزہ منتظر ہست کہ آ چہ شاہ گوشتہ انجام بدن۔ نوشیروان گوشت، آری، تو ہم زانے، تمام ارکان دولت ہم زانتے و گردان عرب ہم معلوم ہستیں کہ با آواز بلند گوشتوں کہ امیر حمزہ سر لندہورا بیاری، من مہرنگارا با آئیا داؤں۔ حال ہم بہ وعدہ وت برقرار اوں۔ اگر حمزہ سر لندہورا بداں، من امیر حمزہ بہ شرف دامادی مشرف کنوں۔ چہ اے ہبرا عمر امیہ خاموش بیت۔ ہچ دمی نجت۔ لندہورا چون اے کلمات اشکتاں، چہ کرسیا پاد ات۔ سری وتی من پیش شاہ ایر کو، گوشتی، اے شاہ، سر چے بی؟ اگر 1000 سر من بیتیں، بہ قدم حمزہ من پدا کتگتاں۔ اشیں سر منی، بگری، مہرنگارا بہ جہان پہلوانا بدے۔ امیر حمزہ سر بہ چیرا دور دا۔ شاہ حیران مند کہ زہی جوان مردے کہ بہ حمزہ سراں وتی پدا کناں۔ بختکا گو، اے شاہ، دگہ چہ خدا تعالی چی لوٹے؟ بے دوا دفع درد بیتیں۔ جلاد طلب کو، گوشتی کہ سرا اے سرندیپی ببر۔ شاہ جلاد بہ کشگا ملک ہند حکم دات کہ جلاد تیر کشت، بہ نزدیک شیر سرندیپی اتک، لوٹتی کہ تیر ءَ وتیگا بجن۔ گردان عرب چہ غصہ ءَ ماں جوشگا لگتاں۔ بہ جانب امیر حمزہ چارتے کہ ہرچے پرما بوشی، لیکن امیر ءَ ہچ دم نجت تا آ کہ جلاد با آ بیت کہ حکم ءَ جاری بکن۔ امیر پاد ات، مشتے بہ گردن جلادی جت کہ مورگ گردن جلاد پرشت۔ شور ماں بارگاہ کپت۔ نوشیروان چہ تختا پاد ات، ماں توکا رپت، گوشتی کہ بختک بہ خدمتی روانہ کت و آئی ہم آورت۔ گوشت، اے وزیر مکار، اے زمان دگہ چے حیلہ سازے؟ بختکا گوشت، اے شاہ، اے زمان حیلہ اڈوں کتا کہ در اے حیلہ امیر طلب بیتیں۔ شاہ گوشت، بگوش، چے حیلہ ای ہستیں؟ بختکا گوشت، مہرنگارا جای پنہان کنیں۔ یک پیرزالے 100 سالے بائی جاگہ ما کشیں، گوشیں مہرنگار مرتہ۔ چو امیر عاشق ہستیں، طلب بیتیں۔ نوشیروان گوشت، اگر اے حیلہ آشکار بہ بی، آ زمان حمزہ چہ جواب بدوں؟ بختکا گوشت، ایشی ء جواب دئیگ آسان انت۔ من گوشوں کہ درمیان ء منی پادشاہ ء بحث کتگ۔ شاہ گوشتہ امیر عاشق صادقے ہستیں۔ من گوشتہ نہ، چہ آئی ء من امتحان حیلہ کتگ۔ بس مہرنگار ء درمیان ء جای پنہان کنیں و یک پیرزال 100 سالے کشیں و شگر دور دئیں کہ مہرنگار بہ وقت سحر شانتگی و مرتہ، جملہ ارکان دولت در ماتما بنندے و ہمے پیما آئی ما پرسا داریں۔ واجہ شما اے کلیپ ء گوش دارے، دنا وہدی ما وتی منا دگہ کلیپ ء پہ شما چاروں و سرہم کنیں۔ سلامت باتے۔ اے واجہ 26 دقتیں، ہاں۔ 26 دقت نیم ہے، چاروں، 26 دقت و 25 ثانیہ ہیں، ہاں۔ سلامت باتے۔ اللہ میارے۔ دنا وہدی شما اشیا گوں سرپٹ بے، واب مکپی۔ ہاں، چاروں، ہاں، 26 دقت و ہما نیم بگرے، 40 ثانیہ۔ سلامت باتے، اللہ میارے۔ اللہ میارے، اللہ۔ بلے 27 دقت بینا کم مہلات۔ سلامت باتی، اللہ میارے۔